نقرك لنا كم هو يكونن أنا خاي نقرك لخ كم أيو أيكونن أيو ጸሎሲ ጎይታና ይምህርና ጎይታና ይምህርና ጎይታናን መንሃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸሎት ይምህርና ክርስቶስ አምላክና ጸሎት ይምህርና ደሃን ብዙ ዘካት ይየብለን ነወደቀ ሽከና ነጥለላ ዘ ጉዳይ ሃራይና አናይ ደቀሺ كميعلك غير مسجن معلكم كم يبعلكم غير مسجن قرم وا أتا ودعوتي أنت واي كم يدعي ودي تعدلكم أبسعتكم كأمسيخمني أنا بيني ذي بالعلي حدي بزازل لكم أمكم ورحنكم ونعو إيدكم تحت أبو أبزي أمقبل الله بحباركم نقعد ساينا أذكر كني ودقشي أنا سورت أميزو لكو أبسعت رغب كني قرم بأر تحت إيدك تحت أبخا حنتي أنا دا حجين دي بالي عمتسيب قزا كم تزي فتوى دحان نقشتي تولع مسانا تحت أبترايوا تحت أبي حنتيت ما بالي عندي أنتي نوري كما بحالني نيشتي تطعمي هرايشي إيش تبالكي تحت أبالي أها إذا ودقشي تاي إيه دا صولتك جبركا نبي بالله أي بالله تجاجن ده سوري كانوا كويك حاسب طلعه دحين بقول نقدم صولت نجبر الراي اسمع أنت هجي خجيجة دقيرة أنتاي نقدم اتزبارخ إذ خلص لمنتاي بويتا ما أدن سبارخ الله انتاي لو منيرو أبز ما أدي مجمرة إدو سدد زت حزني ويك أحلف زبني لهم مجمرة إدو نما أدي سدد مني يهودا هو تبارخي واي مثلا يهودا كون فاكو جمر الله نخيل بله جمير لكم الله نبلعنا نخيل واي كعتا كان دبل كون ديخا حدا نقرا زكير كني تستخاتعنا لقون تسفلني وين صيح حنتيت قراب وعزاكوركم ماما تاي مخاني سكيسكول نقروني بس حنتيت أنت تهات عناص كان حتى كدني لا راي زعبان تايدي بزابة طلت سرعة طلت كبدينا تبهرنا تبارخو سلام بولوني بتعني أقداسن صبقون حتوي بتحت الناس قبر سرعة صلوت دا تاب قويتانا مدهينا يسوع كريستوس تمهرنا يس كم عيلة كامش واي سيركني بل كما يدو زمهرنا سكي نقرنا قويتا انتاي لي مهرنا مسلكم أبزخونا أقات أمام كونتن زقات أنا يقتم زقونا في يقونا تحت الناقيركا أو قويتا بعين محركات امتن نبال عسب اللو ويلنا انت عسب اللو بقولوا بتاعت النان امتن زقبار صولات وصيتو هاي حبيرنا نرأيو مصعف قدسنا خرداكمي سلام بلني انتاي لأ ترخيبو نايلومي كله مسكما صحف قدس أردأنا ينزبلو هاي الدعوتي نعاد قضب بالكايا زيناي كل ما وكسينا نسي قدس مصعفنا نغطل قده إيش اسكغاصللنا دحرز قويتا يسوس جيتا سماني نمزبها البوتا خده ذاك مزامرتو دما ناب تخيد خساب زصلي ابستقمطو بلا ان بيتروسن كلتيوم دق زبديوسن دما مسو تماليوم كوغن كتكزن جمره شعب غاي كسعموت بصيح لخمو ابز صنحو بلوم دما مسايون نقحو مو مسؤولك حمدو السبع تخلفني وي غرب لله زودا كان دي مسيلني هاي وداخون كغصلي قرب الحقيلو بغصو تدفي دما صلي انتي لقليو شعو خمزي لصلي او ابوي اذا زكاد انت خوينو اذا ناي مكرا صوا كاباي تحلف انت خونه كم فقاد كاد ايخون انبر كم فقاد ايخون ونبله نبدق مزامرتو مستمل سخا دقيسوم رخبهم وا دقيسوم نيرو بت إلهم نيرو مو من ترى إلهم
እሞ ክሳብ ክንደዚ ንሓንቲ ሰዓት እኳ ምሳይ መንቃሕ ኣይከኣለኩምን እምበኣር ናብ ፈተና ከይተኣትውስ ንቑሕን ጸሊን በሎም ድማ መንፈስ ድልዊ ስጋ ግን ድኹም እዩ ሕጂ እዚ ጸሎት ዝጽልዮ ዘሎ ንምንታይ ይመስለኩም ስርዓተ ጸሎት ክምህረና ስለ ዝደለየ ምሽ ሰላም በልኒ ቃለ ሕይወት ያስማዓልና ጎይታና በቃልን ብግብርን እዩ ዘርኤና ዘሎ ከምዚ ኢልኩም ጸልዩ ንሱ ጸሎት ዝቕበል ኣምላኽ እኮ እዩ እቲ ጸሎት እኮ ንገዛእ ርእሱ እዩ እዚ ዝገበረ ግን ንዓና ክምህረና ስለ ዝደለየ እዩ ብሓደለና ዲና ወለና እግዚአብሔር ምስ ኩልና ይሃሉ አሜን ኣብ ግዜ ሽጉርኩምን መከራኹም ኢልና ከምዚ ኢልኩም ጸልዩ ከመይ ክብድ ዝበለ መከራ ክገጥመኩም ከሎ እንታይ ክንብል ኣለና ጎይታ እዚ መከራ ንኽእሎ እንተኾይንና ጽቡቕ ሃበና ኸኣሎ ዘይንኽእሎ እንታይ ኾንና ኸ ዘይንኽእሎ እንተኾይንና ኸባና ኣርሕቐልና ኢልና ምጽላይ ኣገዳሲ ኢሉ እዩ ዝምህረና ዘሎ ኣብዚኣ ግን ንመከራ ጥራይ ኣይኮናን ብጸሎት ክንቅበሎ ዘለና ካልእ ዳ እንታይ ዋላ ሓጐስና እውን ብጸሎት ክንቅበሎ ይግባአና ሓጐስና ደኣ ብኸመይ ከመይ ዝብል ለባ ምኽንያቱ ሓጐስ እውን ስለ ዘሎ ንዓና ዘጥፍአና ስለዚ እንታይ ክንብል ኣለና ጎይታ እዚ ሓጐስ እዚ ናተይ እንተደኣ ኮይኑ ምሳይ እምበር ኣገዳሲ ከዓ ዘይናተይ እንተኾይኑ ኣርሕቐለይ ምባል ጀባ ሓቅኻ ግቡእ ናይ ዝረኸብናዮን ዝሰኣናዮን ዘበለ ፍቓድ እግዚኣብሔር ክንሓትት ድኹሉ ፍቓድ ሕተቱ ኢልና ምሽ ወለከ እስማዑ ዶ ክርስቶስ ኣምላኽና ከይተሓዝ ፈሪሑ እኮ ኣይኮነን ዝበለና ዝበሉ እንታይ ዳ ከቢድ ሓዘን ኣብ ዘጋጥመኩም ግዜ ጸልዩ ክብል ስለ ዝደለየ እኮ እዩ ለካ ጸሎት ክምህረና ስለ ዝደለየ እዩ ሐዋርያ ጳውሎስ ንወሲኹ እኮ ዝይብል እዩ እንታይ ብዝተረፈ ሲሕዋተይ ሓይሉ በርትዑ ንፍሕሶ ሰይጣን ተቃዊምኩም ምእንቲ ክትክእሉ ኣጽዋር ኣምላኽ ብሙሉእ ልበሱ ከመይ ቅልስና ምስ ሕርቃናት ስልጣናትን ምስቶም ዘመን ጸልማት ዘመሓደሩ ገዛእቲ ዓለምን ምስቶም ክፉእ መናፍስቲ ኣብ ሰማይ ዘለዉ እንዳእምበር ምስ ሰብ ኣይኮነን እምበር በታ ኸፍእቲ መዓልቲ ተቃዊምኩም መታን ክትክእሉ ኩሉ ስዒርኩም ከኣደው ክትብሉ ሙሉእ ኣጽዋር ኣምላኽ ልበሱ ደጊም ሓቂኹም ብዓቂ ተዓጢቕኩም ድርዒ ጽድቂ ተኸዲንኩም ቁሙ ይብለና ክብር ንእግዚአብሔር ኣምላኽና ይኹን አሜን ቃል ሕይወት እስማዓልና አሜን መንፈሳዊ ጉዕዞ ኣብ ውግእ ምስታፍ እዩ ንምንታይ ውግእ ንሕና ኣብዚ ዓለም እዚኣ ኣብ ውግእና ተሰሊፍና ዘለና ምስ መን ኢና ንዋጋእ ማለት እዩ ምስ ሰይጣንን ፍሕስኡን ኢና ንዋጋእ ነዚ ክንስዕር ዋልታ ክህልወና ኣለዎ ንምንታይ ዋልታ ደኣ ካብ ጸላኢኻ ንዝመፀካ ኩናት እትከላኸለሉ እዩ ስለዚ ዋልታ ጽድቂ ክህልወና ግዲ እዩ ሰይጣን ኣብ ልዕሊና ኩናት ካብ ምድር ባይዕሪፍ ይፈልጥን እዩ ዋልታ ጽድቂ ጸሎት እንተለና ግን ይበንን እዩ እንታይ እቲ ዋልታ ጽድቂ ሓደ ነገር ክነግረኩም ግሩም እዝናኸ ኩሉ ምባልያ መዓስ ሓደ ነገር ክነግረኩም ዝብለና ይብል ነይረ ናይ ውስቲና ታሪኽ ይኽዕልለኩም ዋልታ ጽድቃ እዩ ካብቲ ክፉእ ናይ ጠንቋሊ ስራሕ ኣዲሕንዋ ዮስቲና መን እያ ዮስቲና መልክዓ ኣዝያ ጽብቕቲ ፈታዊት ክርስቶስ ኣምላኽና እያ ነይራ ሃራይ ካብ ጽባቐ ዝተልዓለ ንጉስ ኣዝዩ ይፈትዋ ዋ ንጉስ ይፈትዋ ንሳ ግን ሕፂይቲ ክርስቶስ ኣብ ዝበለትሉ ግዜ ናብ ቆብልያኖስ ዝተባሃለ ጠንቋሊ ኸይዱ ንዮስቲና እንተምፂኻለይ ብዙሕ ነገር ክበካ ኢሉ መብፃዕ ይኣትወሉ ሙሽዑ እቲ ጠንቋሊ ኣምፂሉ ጥራይ ከይትብለና ጽንሑንዶ ወዮ ጠንቋሊ መብፅዓ ስለ ዝኣተወሉ ኣጣቓዕ ዓቢሉ ካብ ሰማይ ኣጋንንቲ ኣውሪዱ ንዮስቲና ሕስኩሙለይ ምጽው ኢሉ ኢሉኸም ሞ ኬሮም ኣምፂውሉ ወዮ ኣጋንንቲ ናብ ዮስቲና እንደኸዱ ክትጽሊ ጸኒሓቶም እሞ ኣብ መንጎ ጸሎታ ቃሪጾማ ኣብ ጸሎታ ደኣ በይን ገጾም ከቋርጽዋ ተዓቕሚ ኣለዎም ኣብ ጸሎትና ወላ ሓደ ከቋርጸና ዝኽእል ሓይሊ የለን ሞ እንታይ ዳ ገይሮም ክትጽሊ ኸላ ልክዕ እሳት ከቢብዋ ትጽሊ ነይራ ክቐርብዋ እንተበሉ እሳት የቃጽሎም ክቐርብዋ እንተበሉ እሳት የቃጽሎም ዋ ሞ እንታይ ዳ ገይሮም ጉደፍዎ ኣዝዮም ተጨኒቖም እንተዘይ ኣምፂኦማ ድማ ንቆብልያኖስ ክኸስርዎ እዮም ህቡብ ጠንቋላይ ኣብ ዓለም ዝነበረ እዩ ዋይ ኣጋንንቲ ጉድ ረኪበን እንታይ ዳ ገይረን ሓርቢትወን ሓቂ ተሓይሽ ከቢዳተን እሞ እንታይ ንግበር ኢለን ሽዑ ምኽሪ ኣሊመን እንታይ ዓይነት ምኽሪ ክልቲኦም ትዮን ኣጋንንቲ ድዮም ከምኡ ገይሮም ንስኻ ዮስቲና ምሰል ኣነ ኸዓ ሒዘካ ክኸይደ ተባሂሎም ሕጂ ሰይጣን እዩ ከም ዝገብር ዘሎ ማለት እዩ ሃራይ
ماشم سيطان ملكو قير يوستينا مسيلو كيدو مالتي شوخه شعو لك قبلانو مسرعيا بتاريخها كل نجران كايد نقص لزنبره واي امينو و انت تبلا لها شعو دا يوستينا متيخي إيلو سما أبزو على جزي وتماغاننتي بنينام كله شعو قبلانوس بسما أغاننتي تطف انت خوينا كمي عين السبيع إيلو تقاري مدو انت خبرم دا انترا كل نايت انقولا متحفتك قاتلو نبي يوستينا خيلو انت يقبر كاب أخم مهار شوخه شعو قابات ماهيرو أمونكو سنا بتحو سي أمونكو سنا تلا يكونن أبزع عبي بسنا بتحو بزحات مزحات الزحات عبي أبو تاريخ الزغيري كورنا أملاخنا يخنو آمين إذا خلو سؤالات انديو وامتيو وريقهم حجيس سؤالات كم ذا عينة حيلي إزالوه نايو حكي جن سؤالات حدا نقر يدليو انتوي تحتنا بتحتنا مش هيك نصلي زلنا هو كم نصلي يكو خلنا نصلينا مزحتنا شجرنا جنب بتعبيس لنصلي سؤالات تحتنا نتلي ويأبقى المزابير قبل زخون زيخا عبايت مرتي وربو حج تكبار صدق إذا العالم ومنقص يزور سنة تبي ولدتي وانتغشي إذا خمي مسلكم أولنجي لما تبوس انترينا برشق وما يزستي أبسماي عسب اللوي لنا برشق أمي بقى برشق أمي انت استيرس عزيوان لنا هيدا برشق وما ياقن حسو سوامي ساركي ويسكي سماق سبا رقو تزبلنا انتين بلنا مسلكم كلاز لا ناي هافتن تأزاز نديو دخاتات عيكولوني من بلنا نيرنا الله ودغشي ناي هافتن تأزاز مبلنا أسعكني هاي أملاخ جن مغني زي بلنا غيرنا برشقو ما يستيو عسبكم أبسما يلا تكوم توهيلنا هجماي مستاشي انت ياخدنا انت ياخدنا دا بنبسنا سنة فادا أخوينا مبه بشمدك مزموري برشقو ما يستيو خايلو منام دك مزمورو دا كله نص زحاريهم قدسانو حجي بالشمانكم غيرنا عسب نركب بشم هواريات بشم قدسان بشم سماعتات بشم دنقل ماريام يلنا زخونا اشتي نجر انت غيرنا عسب لنا مالتي يردو ليو بتعمل قبو تردينا له نمود أتحدى نجر كنقركم مرحبا بتحت الناس قبر سرعة صلاة وتقيتو كنقركم الشي نقارنا كل التساوت كتسلين بيت مقدس دايب اتفريساو الدويلو بلبو او أملاخ كمتم قالوا السبات كثرتي عمزتي زموتي وي كمزي تقبل غرات زي كونكو مسكنا كالخو ويلو كم داي بحاليو أمويلو فريساو هو ييلو نيتو مسؤو زولو إنانا عاقا نقزا رسو الناس داقا يتسل نيرو أملاخ جن كمي عين سؤالتي سمع رأيو هراي أبسومن كل تقزي يتقوو ميلو جينا يمكحيد الله كل جنزبيكا 10 يوتسنا بلت قليه أوي يود عودي تمكحتي بزعو حدا خنتايلو يقرني أتتقبل غرز جان أتحدق ضبها زولو مالتي أبرحو قدويلو عينو نفس ما يقوح كبلو كويدا فرن او أملاخي نعاي نحات باريخا محارنا نبله أفلو بيوقع نبره سلام بلني قال هو تسمعنا إذن فح وانا بحقي تبارخو شعو إلو قويتا جزاء رسول الزبل كل خواردي جزاء رسول كل زفحت قلنا لعلك ولي كبرنا جزابير أملاخنا يخون آمين سلازت حق أنيا طولات إزيو عفتنا خيطاتو سنقعن تقليين إلو طولات قم بإمنات بتحتنا كنسنين تخيلنا أبقى جزابير أملاخنا محرة لنا نايب حق أنيا طولات بتحتنا زقبريو قال هو تسمع لنا حج انت كنقبرنا مسلكم نزرخبكم مو إذا طولات زيات الليو عينيتي كنقركم دد حريد قموا حراي أوغويتا نعين حات باريخا محارني آمين اسك حجخة بحنسا ندقما حراي أوغويتا نعين حات باريخا محارني آمين
እግዚአብሔር አምላኽ ምሕረቱ ይላእኸልና አሜን ናበላዕና በሉ ናበላዕና حراي